تیݙا کوئی مسئلہ ہے، کوئی مسئلہ ہے، کوئی پریشانی ہے، کوئی نوکری دا مسئلہ ہے، کوئی کیس ہے، کوئی اولاد دا مسئلہ ہے، کوئی مسئلہ ہے، کوئی ٹینشن ہے، علی اصغر دی نیاز ونڈ۔ ہر چند دی 9۔ کیونکہ 9 دی آمد ہے نا مولا علی اصغر، 9 رجب دی۔ رجب، 9 رجب جݙاں آوے وت ڈھیر چا ونڈے، اڳے پچھے تھوڑی چا ونڈے۔ لیکن قضا نہ کرے۔ ہر چند دی 9۔ تیݙا ہر مسئلہ حل نہ ہووے تاں میں شبیر دا ذاکر نہیں۔ اور جتنیاں نیازیں، انہاں چوں سوکھی ترین نیاز علی اصغر، جیندے تے ٹائم ہی نہیں لڳدا۔ تھوڑا جیہا ݙودھ چا گھنو، اوندا سوہݨا جیہا شربت چا بݨاؤ، اپݨے ٻالاں چوں تھئی ونڈ چھوڑو۔